MS Sadat Media Production. Did you
جي جي وي دو مكان اي تواڈی تواڈی جو کچھ اسی دس کابل ریس اج بھی او جڑی تواڈی قدم کوشیاں کیتیاں نے دعاواں لیاں نے انہاں دعاواں دے سلا سمر پایا اور کچھ تے میں دعا کر کے ہاں مولا جنہاں نہیں نصیب ہونا نہیں اے میں دل دی دے کتھا گرائیے دعا گڑ گڑا کے رو کے تے گر سکتی کہ میں یہ اپنا گھر رکھا سا ارے چھے آج دی تاگ دلانو اج گرن لے آج دی یاری پروفیسر مون سنگھ انہاں دی کتاب ایک ساوے پتر ساوے پتر اودے وچ انہاں مالک کائنات دی توحید لکھی او فرماندے نے تیری کھوج وچ تیری کھوج وچ عقل دے کم چڑھ گئے سارے پڑھے لکھے با عمل با علم تھوڑے غلام بیٹھے کامل اکمل مکمل اسی مدینے آئے ہیں تو تسی چلے گئے جی بالکل جناب مینوں یہ بڑی خوشی ساتھ میں مبارک ہو میری طرف بلکہ ساڈے سارے دی تے سدا اس طرح جاندے ہی رہو یہ سارے عاشقاں دی محفل آج اسی یہی سننا سبحان یہ جا یہ نعت شریف نو لے جانا جدو چھوڑ کے آئے جے آپ مبارکباد دیتے ہیں مدینہ چھوڑ آیا ہوں فرماندے نے تیری کھوج وچ عقل دے کم جا تڑپ مینوں پتہ رہا ہون لگا کہ تڑپ آ کے شروع ہوئی اصل تڑپ پاک مدینے والے شہنشاہ صاحب کی منظوری کر پروفیسر موہن سنگھ فرماندے نے تیری کھوج وچ عقل دے کم چڑھ گئے تیری کھوج وچ عقل کم چڑھ گئے تیری پال وچ تھوتھا خیال ہویا لکھاں انگلاں گنجلاں کھول تھکیاں تیری زلف دا سدھا نوال لکھاں انگلاں گنجلاں کھول تھکیاں تیری زلف دا سدھا نوال ہویا تے کی بج گئی سنگ دی رو رو کے کی بج گئی سنگ دی رو رو کے پٹ پٹ کے چور کڑیال ہویا چیخ چیخ کے کلب دی جب پاٹی اجے حال نہیں تیرا سوال کیونکہ تیرے عشق وچ کسے نے گانا پڑے تیرے عشق وچ کسے نے گانا پڑے تے کسے نے جھٹاں بتائیاں نے کوئی لپکیا خوں دے وچ پٹھا تے کسے نے دھوڑیاں تائیاں نے کسے چلے کٹے کر کے بند بوئے
کسے چلے کٹے کر کے بند بوئے آ کسے لڑے تے راتاں لنگائیاں نے تیرے عاشقاں نے لکھاں جتن کیتے پر تو منہ تو زلفاں نہ چاہیے عاشقاں نے لکھاں جتن کیتے پر تو منہ تو زلفاں نہ چاہیے نے لیکن ساڈی بھی تک شرط ہے نا جے تو منہ تو زلفاں ہٹا دیں گے جے تو منہ تو زلفاں ہٹا دیں گے ساڈا نت دا ریڑ کا چک جاوے تیری زلف دا سانجا پیار ہوے جھگڑا مندر مسجد دا مک جاوے یہ عرض و سامان کیسے کرینے سے بنے تو قدرت کے جنائب ہیں وہ مدینے سے بنے یہ خط کرے تعریف محمد کی کہاں تک مرسل میرے آقا کے پسینے سے بنے مرسل میرے آقا کے پسینے سے بنے میں چلو تھوڑی دعاواں نال تھوڑے غلاماں دی دعاواں نال وہ چلے گئے تھے جدو میں سنت پوری ہوئی نا تو کچھ لوگ مینو حیران کن ہو کے دیکھ رہے اے بندہ دیکھا دیکھا لگ دے کے تو سرکار روزہ رسول پاک دے سامنے پاجی تھوڑا تعارف کی ہے تو دیکھا ہے تو کدھر میں کیا ایتھے صرف میرا ہی کوئی تعارف ہے کیڑا یہی کی اوقات کیا ہے یہی میرا
يا إلهي زندگی یوں ہی بسر ہو اب تو یہ جیتا ہے یہ جی جاتا ہے يا إلهي اب تو زندگی یوں ہی بسر ہو يا إلهي اب تو جی چاہتا ہے کہ زندگی یوں ہی بسر ہو نبی کا درد ہو اور میرا جگر ہو نبی کا درد ہو اور میرا جگر ہو پھر بھی یہی جی چاہتا ہے چلا جاؤں وہ بارے راہ بن کر اب تو اور جی چاہتا ہے چلا جاؤں غبار راہ بن کر جو قسمت میں مدینہ کا سفر ہو یا الہی یا الہی میری آہوں میں اتنا تو اثر ہو میں یہاں تڑپوں مدینے میں خبر ہو سيدي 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 قرآن پڑھتے تھے نماز نہ کر میں چاہتا ہوں بڑی اور عربی انگلش اردو عربی نہ دی اپنی زبان انہوں نے میں نے یہ اپنا آپ کا کلام سنا ہے حکم ایک پڑھے ہیں میں ان کے نازوں پر لٹ گیا انہوں نے صرف روزہ رسول پاک کے سامنے کھڑ کے اندر آج پڑھو ہوں کہ میں ان کے نازوں پر لٹ گیا بس جو کفیت تسی آپ سمجھ دے اس کفیت وہ ہی جانتا ہے جس تن لاگے گئے جنا جنا دیکھے ہو جان مالو سمجھ کا تے پھر کوئی میری آواز سی کہ تو سامنے گیا میں کہوں تے پڑھا نہ کوئی کرے لگیاں نے ماچا ہونے لائی لکھ سونے Let's go.
Oh,
سيد مرسلان یہ چند پھول خلوص کے یہ درود ہے یہ سلام ہے میرے پاس یہ چند پھول خلوص کے یہ درود ہے یہ سلام ہے